مو شغلتك حاط روحك بيها ليش؟ وليش واحد عينه عالمو مالته؟ يا ما قلت لك يا بد اقعد يا بجوز، يا بد انط الخبز الخبازته. مو شغلتك حاط روحك بيها ليش؟ وليش واحد عينه عالمو مالته؟ لك يا ما قلت لك يا بد اقعد يا جوز، يا بد انط الخبز الخبازته. ما سمعتني عاندتني واني قلت لك الله كريم، قلت تندم ولك تحلم، واذا توقع لا تجيني لك لا يا فهم.